كل ولي كل حجت ابن الحسن عليه السلام صلوات الله عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد يا حسين ابن علي اغثني يا حسين ابن علي اغثني يا حسين ابن علي اغثني میرا اللہ مجلس اذان و قبول فرما تمام احباب دا شیعہ سنی صاحبان دا مومنین و مومنات دا ذکر پاک کے ٹر کے آیا ہر قدم تے اجر عظیم عطا فرما بانیاں نے مجلس بانیاں نے فرش ازا صدا تزام دے رزق و مال چ وسعت عطا فرما اس خاندان دے جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک درجات بلند فرما آخری دعائے ہر بندے تے واجب ہے جتنے دستے دعا بلند ہو سکن جتنی بلند امین آگ سکو مالک مشکل وقت نازک دور ہادی برحق حجت دوران امام العصر امام زمن دجل ظہور فرما آ کے پوچھے میری دادی زینب دا جرم کیڑا حاضری مقصد ہے لمبا پڑھنا مقصد نہیں میرے بعد نہے تھی واجب الاحترام بادشاہ دے عزت والے مدہ تشریف فرمائے ایک حکم ہے اس کی تعمیل ایک مرثیہ اور میری حاضری تمام ضروری نہیں مجمع ڈھیر ہوئے تو مجلس ہوندی بھئی ہزار بندہ بیٹھے تو مجلس ہوندی نہیں یہ معیار مجلس نہیں تھوڑے ہوئے شاہ جی خلوص والے ہوئے عقیدے والے ہوئے میں سیدہ نسل رسول حسین دا سب تو چھوٹا ذاکرہ ساڑا دل بن جائے نا جو مجلس شبیر ہونی چاہی دی گھر ایک ترائے اللہ میں نے پتر دیتے ایک میری بیٹی ایک میری والد ہے ایک میری بیوی ہے وہ سامنے بے جان دیں تو میں حسین دا ذکر کر لینا خلوص نال ہی کہان جاوے مسافر شام راضی ہو بندی 72 لاش دھوپتے پئیے بھلا ہو گیا میں کیا آتے ایک نہیں دو نہیں 72 لاش یہ نیا کھان کر بلا دے میدان چ بطول دا کھیر بھی پیا دے او اکبر ستا پہ او عباس ستا پہ ایک لاش ترائے حصے ہی تقسیم ہے سر کدائیں پہ پیر کدائیں پہ قدیمی ازادار ہو وضاحت دی لوڑی نہیں تے ملی ہر بی بی نو ہک ہک وین دی اجازت جو ہر بی بی اپنے اپنے وارث دی لاش تے ایک ایک وین کرے تو میرا بیرا حیران ہو کہ میری گل سن چھڑی ہے میں نے قرآن دی قسمی تاریخ آدھی کوئی بی اس ویلے تائیں وارث دی لاش تو اٹھی نہیں جب تک اس دے کپڑے آندھا رنگ تبدیل بلا ہوئے میری حاضری ہو گئی الحمدللہ میں بڑا مطمئن جوانی راج بسم اللہ بابا جی پیر غلام رضا شاہ جی ایک گالی شہد نبی کرا مگر آزادارا محول بنا لے میں اپنے گھر ہوا نا اپنے پنڈ چارنا سادات تو میرے پنڈ کو بندہ مر جائے جنازہ مولوی صاحب پڑھ دیں تلقین میں پڑھ دا ثواب ہے نا بلکہ خدا گواہ بندے ٹور کے میرے کو صابر ٹور کے آسن سید حسین دلا کریں لہجہ چنگئی کہ ساڑھے میت تلقین پڑھ وقت میں مشہدے کردہ میں غریبان دے میتی رٹھے
امیران دے لٹھے براہ جیڈا غریب ہوئے نا تے بہن جیڈی امیر ہوئے تے بہن دور راندی ہوئے ہزار میل پانچ سو میل سات سو میل بہن راندی ہوئے نا تے براہ دی موت دی اطلاع بہن نو ملے او اتھے روسی بھی سی تے ٹیلی فون تے اکسی جب تک میں نہ ہوا میرے بھرا نو دفن انہیں ہوتا ہے نا انہیں ہوتا ہے نا میں صابر خدا دی قسم میرے پنڈ دے جوان فوت ہوئے تے او تلقین میں پڑھنی آئی شاہ جی 22 گھنٹے تو بعد بہن آئی غریب لوگن سفر لمبا نے لوگاں بڑیاں منتا کیتیاں وارساں دیاں بڑا ٹائم گزر گیا جلدی کرو جنازہ پڑھو قبر بناؤ پتہ کیا دین وارث اجا غریب دی بہن نہیں ہے بالکل قریب آندی پئی ہے مٹی پہ گئی بہن ساری زندگی پچھتاسی 22 گھنٹے بعد بہن آ گئی اے گل جس تے میں تیرے جگر جو ہانج کرنی جی حاضر بیٹھے بہن آ گئی میں اللہ دے نام تے دسو بہن جو آئی ہو سی بھرا دی لاش تے بہن آئی ہو سی تے بہن رون دی بیٹھی ہو سی توڑا کے دل آ دے اس بہن نو کسے مارے ہو سی بولو نہیں نا خدا دی قسم راج کے رونی اس ماتم کی تا بھرا غریب آئی مزدور میں دستا بابا جی میں بالکل خود آنکھوں دیکھا حال بیان کھڑا کردا خدا گواہ راج کے رونی لوگوں تسلی قبر تک گئی تویز قبر باندھو بنائی نا میں نماز جعفریہ لے کے نا شاہ جی قبر دے سران دی بیٹھا تلقین پڑھا ایک جوان اودے میت دے موڈے پکڑی بیٹھا بہن آ گئی میت تے قبر تے میں نواز یہ سید حسین دادا کرے وقت میل ہونے قیامت نو اے جڑا موڈے کھدی بیٹھے نے کوہ اک ایک واری کپڑے دا لڑ ہٹا قرآن دی مینوں قسم ہے او جھانگا لیا جدائی بہن نو بھرا دے میت تو جدا کیتے بزرگاں جدا کیتے چٹیاں دہڑیاں نے جدا کیتے سر تو پگڑیاں لہا کے دھی جائیں دی بھی ہے سر دے دے کے تسلیاں دیتیاں نے تیرا مقدر تیرے بھرا دی زندگی کو جائی لیا قرآن میں سر تے چینا ہکا بہن نا زینبے نا بھرا کٹھے بہن آدھی سجاد شمر تو پوچھ دے اجازت ہے نہ ہک بہن بلا ہوئے یار توڑا بلا ہوئے دھیاں بسم اللہ کرام بس بہن دے قریباں توڑا ذہن تیار کرنا ہی ذہن تیار ہو گیا نو بھرا کٹھے پہ بہت کر لاش ایک ماں بیٹھی پتر دی لاش تے چلو جیڑا حکم جوان دا زندگی دا نہیں پتہ گلے سال پتہ نہیں کون ہووے کون ہو سکتے میری آخری ہووے کسی آزاد آئے ایک ماں ہے شاہ جی ایک ماں ہے تے بڑی ماں ہے یہی سمجھا ماں تیرے منہ چوہائے جلدی نکل جاسی سر دے چٹے والا تے پتر دے خون دی مہندی چلو میں وضاحت کر دینا کہندی ماں ہے جن دے ہتھاں تے تازہ مہندی لگی ہے سمجھ گئے ہو حسن دے یتیم امیر قاسم دی ماں آ بیٹھے پتر دی لاش تے اللہ درجات بلند کرے حاجی ناصر نو تک دے انہاں دے جلسے تے میں بار بار آکے نا ماں لاش تے آ بیٹھی حاجی نجم شاہ منو دے شفقت شاہ دسا لاش ہائی سی پتہ ہی کوئی نہیں سران دی کیڑے پاسے پوان دی کیڑے پاسے اچھا بھائی میں نو جوانی راج مانے چاچا تیری دھیاں دے پردے ہیں میں نو نہیں پتہ جھنگا لے ہوں ماں پتر دی لاش تے جھنی ہیں یا لاش دے ٹکڑے بلند ہو کے ماں دے ہوٹھا تے لگے تے کربلا دے جنگل جڑا قاسم دی ماں وال کھول کے وین کیتے سنا میں نقش جمیسے تمو چوہائے بھی نکل سی تے آنکھے جہانج بھی آسی جوان پتر دی لاش بڑڑی ماں سردیاں والا تے پتر دے خون دا خضاب کدی سجے جھن دیئے کدی کھلے میرے بزرگاں دے شاہ جی لکھ رہے کہ وینے ایک واری سجے جھنی وقت کھبے جھنی بی بی آدھیے گئے ماریا سیریاں نہ
ਯਾਰ ਜਿਹੜਾ ਥੱਕਾ ਨਹੀਂ ਬੈਠਾ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਕਾਣੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਜ਼ਈਫਾ ਮ ਭਲਾ ਹੋਈ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਆਉਣੇ ਜ਼ਈਫਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਕਦੀ ਸੱਜੇ ਝੜਦੀ ਏ ਕਦੀ ਖੱਬੇ ਝੜਦੀ ਏ ਰੋ ਰੋ ਕੇ ਬੈਠੀ ਆਦੀ ਏ ਗਿਆ ਮਾਰਿਆ ਸਹਿਰਿਆਂ ਨਾਲ ਆਏ ਮੈਂ ਉਜੜੀ ਦਾ ਬਚੜਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਸੁਣਿਆ ਸੁਆ ਗਏ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਈ ਬਿਸਮਿਲਲਾ ਬਾਬਾ ਮੈਂ ਤਾਂ ਸਹੀਦਾਂ ਨੂੰ ਦੁਆ ਹੀ ਕਰ ਸਕਦਾ ਅੱਲਾ ਅਲੀ ਹੈਦਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਰਾਜ ਫਰਮਾਵੇ ਸੋਹਣਾ ਜ਼ਾਕਿਰ ਬਣ ਗਏ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦਾ ਅੱਲਾ ਹੋਰ ਜ਼ਿਆਦਾ ਬਖਤ ਦੀ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾਵੇ ਅੱਲਾ ਇਸ ਖਾਨਦਾਨ ਦੇ ਮਰਹੂਮੀਨ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਸਾਬਿਰ ਵੈਣੋ ਪਿਕਰਦਾ ਮੈਸਾ ਮੁੱਕ ਵੈਂਦੀਆਂ ਖੁਦਾ ਗਵਾਏ ਕਦੀ ਸੱਜੇ ਝੜਦੀ ਆਈ ਕਦੀ ਖੱਬੇ ਝੜਦੀ ਆਈ ਰੋਂਦੀ ਆਈ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਤੇ ਉੱਚਾ ਵੈਣ ਕਰਕੇ ਆਦੀ ਆਈ ਕਾਸਿਮ ਆਈ ਆਈ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕਾਬਲੇ ਇਤਰਾਮ ਹੱਥ ਬੰਦਾ ਪਿਆ ਅੱਜ ਹੱਥ ਬੰਦੇ ਨਹੀਂ ਕਦੀ ਭੁੱਲ ਕੇ ਕਿਸੇ ਜ਼ਾਕਿਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਨਾ ਬੰਦੇ ਕਰ ਅੱਲਾ ਸੀਅਤ ਦੇਵੇ ਖਾਦਮ ਹੁਸੈਨ ਖਾਜਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਪੀਰੌਣ ਸ਼ਾਹ ਜੀ ਚੀਚਾ ਵਤਨੀ ਬਾਈ ਜ਼ੈਗਮ ਅਬਾਸ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਹ ਪੜਦੇ ਪਏ ਨਿਕ ਜਵਾਨ ਹੱਥ ਬੱਧੇ ਘਾਗਰੀ ਸਾਹਿਬ ਰੁਕ ਗਏ ਉਹਨਾਂ ਮੂੰਹ ਤੇ ਮਾਤਮ ਕੀਤਾ ਦੇ ਤੂੰ ਕੌਣ ਹੈ ਜਵਾਨ ਆਦੇ ਮੈਂ ਸੈਯਦ ਆਦਮ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿੰਨਤ ਕਰੇ ਨਾ ਕਦੀ ਕਿਸੇ ਦਾ ਕਰਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਨਾ ਬੰਨੇ ਤੇ ਹੱਥ ਬੱਧੇ ਮੈਨੂੰ ਉਹ ਵੇਲਾ ਯਾਦ ਆਏ ਜਦੋਂ ਹੁਸੈਨ ਦੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਛਿਮਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦੀ ਆਈ ਨਾ ਮਾਂ ਭਲਾ ਹੋਵੇ ਯਾਰ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਭਲਾ ਹੋਵੇ ਦੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ ਮੇਰੀ ਤਾਂ ਨੌਕਰੀ ਹੈ ਕਾਸਿਮ ਆਈ ਆਈ ਮਿਲਣਾ ਸਕੀਨਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੀ ਛੋੜ ਦੇਵਾਂ ਮੈਂ ਜੋ ਪਹਿਲੇ ਆਖੇ ਹਾਜ਼ਰੀ ਲਵਾਉਣੀ ਲੇਕਿਨ ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਕਰਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਮਾਂ ਟੁਕੜਿਆਂ ਤੇ ਝੜੀ ਯਹੀ ਇੱਕ ਟੁਕੜਾ ਬੁਲੰਦ ਹਰ ਟੁਕੜੇ ਚੋਂ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਆਈ ਅੰਮਾ ਸ਼ਾਮ ਪਈ ਵੈਨੀ ਅੰਮਾ ਹੌਸਲੇ ਨਾਲ ਅੰਮਾ ਸਬਰ ਕਰ ਹੌਸਲਾ ਕਰ ਹੌਸਲੇ ਤੇ ਮੇਰਾ ਵਿਰਾ ਸਬਰ ਦਾ ਨਾਮ ਹੈ ਮਾਵਤ ਲਾਜ ਤੇ ਜਣੀਏ ਰੋਂਦੀ ਏ ਤੇ ਰੋ ਰੋ ਕੀ ਆਦੀ ਏ ਮਾ ਤੇੜੀ ਵੋ ਡੇਹ ਦੀ ਰਹੀਏ ਓ ਜਾਂ ਜੋ ਤੇੜੀ ਤੇ ਇੰਜ ਲੁੱਟ ਪਈਏ ਇੰਜ ਨਹੀਂ ਯਾਰ ਇੰਜ ਨਹੀਂ ਹੁਸੈਨ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਪੜ ਗਿਆ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਮੈਂ ਜ਼ਿਆਦਾ ਪੜ ਗਿਆ ਪੀਰੌਣ ਸ਼ਾਹ ਜੀ ਬਾਈ ਜ਼ੈਗਮ ਜਿਤਨੇ ਆਜ਼ਾਦਾਰ ਜ਼ਾਕਿਰ ਬੈਠੇ ਹੋ ਮੈਂ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਬੜੇ ਹਰਾਮਜ਼ਾਦੇ ਤਾਜ਼ੀਆਂ ਨਾ ਚਾਇਆ ਉਦਾਂ ਹੀ ਦੌੜੇ ਜਿਹਦੇ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਵੈਣ ਬੈਠੀ ਕਰੇ ਰਾਵੀਆ ਦੇ ਹਰਾਮੀ ਦੇ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਆਲੀ ਹੁਸੈਨ ਫਰਜਾਈ ਦੇ ਉੱਤੇ ਆ ਜਣੀਏ ਗੱਲ ਚ ਬਾਵਾਂ ਪਾ ਕੇ ਆਦੀਏ ਝਲ ਝਲ ਰੋਏ ਵੱਡਾ ਜ਼ਾਲਮ ਝਲ
بہما چپائیاں رون دیا میری سینٹ رو رو کیا دیئے حشر تائیں رو سامعین محترم.